مزن وزیر عمران خان ءَ گوادر ءِ دریا وردانی جائزیں لوٹانی نوٹس زرتگ ءُ کارروائی ءِ سدکی داتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ گوادر ءَ درقانونی ٹرالرانی ہلاپ ءَ ایکشن زورگ بیت۔ اے معاملہ ءِ سرا بلوچستان ءِ سروزیر ءَ گوں گپ ءُ تران کناں۔ گوادر ءِ دریا وردانی جائزیں لوٹانی ہرچ وڑا منگ باں۔ گوادر کو حق دو تحریک ءِ نندانک 28می روچ ءَ ہم برجاہ۔ نندانک ءَ ہزارانی حساب ءَ مردم ہوار۔ تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ما ایمنیں مردمیں، ما ملک ءِ قانون ءُ آئین ءِ درشا وتی حقاں لوٹگا ایں۔ مئے لوٹ ہمیش ایں کہ زرا دریا ورد پہ ماہیگ ءِ شکار ءَ ہچ وڑا دارگ مہ باں۔ سپریم کورٹ آف پاکستان ءِ جج جسٹس قاضی فائز عیسیٰ ءَ گوشتگ کہ وتواکیں عدلیہ مہلوک ءِ حقانی ضامن ایں، بائدیں جج ترس ءُ بیم ءِ آماچ مہ باں، آہانی دل ءَ ایوکا ہدا ءِ ترس بہ بی، گڑا آ مہلوک ءَ انصاف دات کناں۔ وہدے جج آئین ءُ قانون ءِ سرا عمل کناں، گڑا آ نہ ایوکا وتی سوگند ءِ پاسداری ءَ کناں، بلکہ ہما کار ءَ کناں کہ آہانی ذمہ واری انت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ ہپت مردم بیران۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 288 نوکیں کیس رپورٹ۔ کرونا وائرس ءِ ایکٹیو کیسانی کچ 9118 ءَ سر۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28830 ءَ سر۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,89,049 مردم اثرمند۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا کمی اتکگ۔ بلوچستان ءَ کرونا وائرس ءَ بیران بوتگیں مردمانی کچ 363 ریکارڈ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ بلوچستان ءَ 449 ٹیسٹ کنگ بوتگ۔ سئے نوکیں کیس دیما اتکگ۔ نوکیں کیس بلوچستان ءِ پنچ ضلعاں چہ رپورٹ بوتگ۔ پنجاب ءِ گورنر چوہدری محمد سرور ءَ پنجاب لوکل باڈیز آرڈیننس 2021 ءِ سرا دستخط کتگ۔ دستخط ءَ پد نوکیں آرڈیننس نوکیں نظام ءَ نافذ کنگ بیت۔ پنجاب ءِ گورنر ءِ گوشگ انت کہ نوکیں بلدیاتی آرڈیننس لوکل گورنمنٹ سسٹم ءَ گیش مہر ءُ محکم کنت۔ مزن وزیر ءَ واک ءُ اختیار ءَ جہلیں سطح ءَ منتقل کنگ ءِ وعدہ پیلو کتگ۔